السلام عليكم مرحبا بكم. اليوم ان شاء الله دوك نهضر لكم على الاختزانه ولا الحرفه تاع التلمسان ولا الحرفيون لي زارتيزون اللي بكري كانوا يخدموا ويلزون بارتيسيبي لو بروغري ولا الازدهار الاقتصادي تاع لا فيل دو تلمسان نوتامون بوندون لا بيريود ديالي. الوغ قبل ما ندخل للسوجي اليوم ان شاء الله دوك ما نعطيكمش مثل شعبي باسكو فوزالي فوا باللي في الغيسين تاعي اليوم اللي كنت كتبتو جو لي بارطاجي في فيسبوك ا بليزيور ريبريز وزالي تروفي حال ديكتون ولا حال بويزي اللي كانوا يهضروا بها المعلمين ولا اللي يكون خدام عند حال المعلم وزالي كومبروند دو توت لي فاسون كيفاش بكري الصنايعي افي سون امبورطونس كيفاش الصنايعي كانت عنده قيمه كونتريرمون اليوم. الوغ نولي تاني نحل لا كيستيون. لا كيسيون بزاف بون جو فو ريميرسي بارك الله فيكم على لي ميساج نتاعكم على لي كومونتير جو سوي تري كونطون ماشي كونطون بارابور ا سكو جو في جو كونطون باسكو نصيب الناس كي سانتيريس هذا هو الشيء اللي يهمني. انا هاد الصوالح جو لي كوني ولا حبيت بور لي بارطاجي افيك فو سي باش الناس تانيك تهتم بزاف الناس كانوا يقولوا لي نو بالك سا لي انتريس با تلمسان ليستوار هادي نو فينالمون نو. Il y a beaucoup de gens qui s'intéressent à travers les commentaires comme je comprends ça vous intéresse l'histoire نتاعها la ville ماشي غير تلمسان l'Algérie كامل ce qui est encore plus beau le fait اللي تارك des gens اللي ماشي من تلمسان ويهتموا بتاريخ تلمسان et je suis très content par ça. Inch'Allah, ça va continuer. C'est ce qui me donne le courage pour continuer à faire ces petites vidéos hebdomadaires. Je les partage avec vous. Alors, le meilleur moyen pour moi pour communiquer avec vous, c'est sûr que c'est Facebook. أنا ما نكتبش بزاف parce que ما عنديش الوقت باش نكتب. تانيك ما عنديش un clavier en arabe باش pour répondre les arabophones. Des fois, j'essaie de répondre en arabe, ça veut dire qu'on via Google, etc. Donc, c'est très compliqué. Donc, le mieux pour les étudiants qui cherchent des informations, etc., le mieux pour eux, c'est de me contacter via mon Facebook. Mon Facebook, c'est mon nom, Zawi Khoussaï. Donc, vous allez le trouver sur Internet. Et ça sera avec plaisir de communiquer avec vous. Plusieurs fois, quand vous me posez des questions, des fois, je ne veux pas m'avancer à les réponses ou la manqatch nahdalkom à les réponses parce que l'histoire elle fait peur, comment les archives font peur. Je peux pas prendre une réponse ralta parce que c'est pas du tout honnête. Donc, je préfère faire des recherches et revenir vers vous plutôt que نعطيكم هكذا une réponse. Donc voilà, هذه quand vous avez sur les noms de famille, etc., je ne peux pas vous donner d'informations sur les noms de famille parce que ما عنديش le registre et surtout parce que ça a changé, les noms de famille ont changé, les registres ils sont toujours accessibles les mairies et tout, mais malheureusement les mairies ما يحلوش les bureaux نتاعهم ما يحلوش les archives نتاعهم les Algériens le peuple pourtant c'est حقهم حق الجزائر باش يعرف اسمه يعرف النسب نتاعو بصح les mairies ما يحبوش parce qu'ils ont peur, ça fait peur les archives يخوفوا. Vous rendez compte c'est مصراو كانوا نحلوا كامل les archives. Donc en plus je ne sais pas si حنا الجزائريين on est prêt à consulter ces archives, on est prêt à les comprendre et on est prêt à les interpréter. Donc voilà, donc des fois par exemple une personne j'ai besoin des documents à la restauration de la grande mosquée ou la restauration de tel palais ou tel palais. Non, ça se passe pas comme ça. J'ai besoin de savoir d'abord j'ai besoin de savoir les besoins comme une question vague, on peut pas interpréter un sujet en posant une question. Non, c'est quelque chose de très important. Il faut situer les choses dans leur contexte. Il faut savoir est-ce que vous avez déjà une idée avec le bâtiment, etc. Donc c'est pour ça des fois rentrer en contact directement avec moi pour mieux cerner la problématique pour vous donner pour mieux vous orienter dans le chemin de la recherche parce que c'est pas quelque chose de simple, c'est pas quelque chose qu'on peut non, il faut d'abord comprendre ce qu'on écrit, ensuite il faut les interpréter et évidemment la faire des hypothèses. Donc voilà.
J'espère que فهمتوني, mais je suis toujours ouvert. مرحبا بكم, والله ça me gêne pas, bien au contraire, ça me fait très très plaisir. نبداو بالحرفة ولا الصنعة تاع التلمسان. Dernièrement, on a remarqué بلي l'artisanat تاع التلمسان نقص بزاف. ما بقاش, c'est vraiment, il y a un peu d'artisans اللي راهم في التلمسان, راهم يتعافروا. Ils essayent de s'en sortir, mais de sortir leur tête de l'eau, راهم complètement submergés بالماء, راهم غرقوا كامل, parce que وكاين اللي يسمح كامل في le savoir-faire نتاعو. بكري يقول لك la meilleure tradition, la meilleure chose ou la meilleure façon de conserver une tradition ou de conserver un métier, c'est de le transmettre. شحال ما تمدوا لولادك اكسيتيرا, شحال ما هذاك لو ميتي ولا الحرفه نتاعك elle persiste, elle est préservée وتقعد في المدينه وصافي الكاشي تاع المدينه نتاعك. surtout pour تلمسان. تلمسان c'est une ville traditionnelle, traditionnaliste, authentique, pittoresque. donc هاد الحرفات لازم يقعدوا فيهم. malheureusement il y a eu dernièrement des actions de la part de l'État ou des écoles d'artisanat, des maisons d'artisanat. الحرفة راها شوية البوش, mais بصح راحنا encore بعاد parce qu'on a pris du retard. وهذا le retard ça a été ولا بدا هذا le retard في les années 70. ودوك نعطيكم l'exemple بصح باش تفهموا قيمة l'artisanat تاع التلمسان. باسكو تلمسان كانت معروفه بالعلم, بالاولياء, بالمساجد اكسيتيرا, بصح كانت معروفه بالصنعه تاعها. لو لابيل تلمسانيه, لو ميد ان تلمسان, هذيك هي اللي كانت معروفه به. دونك باش تفهموا هاد الاختزانه تاع تلمسان لازم نوليو ان بو اون اغيغ, لازم يلفو ريفونير في ليستوار, يلفو ريفوار لي ليفر, ولازم نكتبوا على الاختزانه تاع تلمسان. دونك نعطيكم دي ريسي كتبوهم لي فواياجور, هذوك الرحاله اللي كانوا يجوا, ولا لي زيستوريك كما ابن خلدون كان يكتب على لي ميتي تراديسيونيل في تلمسان. et vous allez voir بلي تحسب راحنا نهضروا على اون اوتر تلمسان الوغ سي غير هي بارابور اللي واسم كاين بكري واللي بقى اليوم. تحسب سو سون دو فيل en complètement différent. حتى وقت فرنسا il y avait encore un peu d'artisanat. كان il était تانيك فرنسا elle finançait هذاك l'artisanat. ودوك نعطيكم تانيك des chiffres pour les comprendre. بصح كي وصلنا كما قلت لكم في les années 70 le déclin a commencé ou le label تلمسانية a été perdu. وحنا اليوم حنا شويه نحاولوا باش نجدوا ولا باش نحييو هذا التراث, التراث المادي, parce que il s'agit de produits faits à Tlemcen, donc un patrimoine matériel. mais مازال باقي je reste optimiste, بصح il reste encore beaucoup de travail à faire dans ce domaine. alors يقول لك ابن خلدون واسم يقول لنا ابن خلدون donc يحكي على وقت لا بيريود ديزياني. يقول لك il y avait 4000 métiers à tisser, 4000 métiers à tisser. كامل اللي كانوا يخدموا كلشي, الصوف, الميتي à tisser كامل تعرفهم. الحياكه 4000 صانع, 4000 صنعه في الميتي à tisser. يقول لك durant le temps, الوقت اللي كانت الدوله الزيانيه في وقت لي طون فور تاع الدوله الزيانيه اللي كانت كما نقولوا في الذروه. يقول لك au milieu du 14e siècle, يكتب un historien, يكتب, il s'appelle André Cochet, يكتب, il donne le chiffre de 500. donc الدولة الزيانية والقوة نتاعها كانت à peu près في 13e siècle, وقت disons وقت أبو حمو موسى II. donc à peu près 14e siècle, disons que c'est la 14e siècle. بصح عاود à un moment donné كانوا يوقعوا دي بروبليم هكذا وقت الدوله الزيانيه, اللي هذوك لي ميتي كانوا ينقصوا ولا المردود كان ينقص, لو روندمون تاع هذوك لي ميتي كان ينقص. دوك اوتوماتيكمون لي زارتيزون كانوا يمشيو يهربوا ولا من يافي با دو ترانسميسيون. دونك ابن خلدون افونس لو شيف دو 4000, عاود هذا اندري كوشي يلونس لو شيف دو 500. عاود في التالي الفريد بال à peu près début 20e siècle. يقول لك en 1911 il dénombre pas moins de 44 ateliers. 1911 كان 44 ateliers تاع الصناعيه تاع الحياكه, لو ميتي تيسي, اللي كانوا في تلمسان. دونك فو فوايي بيان بلي كنا في 4000 ولينا في 500, من 500 عاودوا لينا في 44. اليوم جو ديغي باقي بالك حال اون
اون ديزان مام زعما اللي اوثنتيك بالك باقي بحال 5 ولا 6 اللي مازال محافظين على على لي زوتي تاع بكري ولا لا ميثود تاع بكري ولا لو سافوار فير تاع بكري اوثنتيك. عاد يقول لك اليوم دوك اليوم اون دينومبر بوكو موان مي تانيك لو كوميرس نتاعو لو كان حتى بارفوا نقولوا كيبقاو هكذا دي بوتي ميتي زعما هكذا حال اليوم باقي بحال 5 ولا 6 تاع لي ميتي هكذا تاع الحياكه تراديسيونيل اوثنتيك بصح ما يدخلوش الدراهم مالوغوزمون ما عندهمش ما يدخلوش الدراهم. الناس تفتش على لو ميد ان تشاينا باسكو ما عندهمش الدراهم بور اشتي كالك شوز دوثنتيك. كالك شوز دوثنتيك دوك تنخدم افيك دي اون ماتيير ولا لا ماتيير اللي المواد الاوليه ولا هذاك سي كلشي تراديسيونيل دونك اوثنتيك دونك شويه غالي. الصنعه الخدمه تنخدم باليد اكسيتيرا دونك سا دوموند ان بو بلوس un peu plus d'effort de la part de l'acheteur باش يشري هذيك الحاجه. بصح لاشتور مالوغوزمون تانيك ما عندوش الدراهم هو بور كيل ديبونس باغ اكزومبل سور ان حايك كيكوت 2 مليون 3 مليون نو هو يمشي لحاجه تاع الشينوا اللي مخدومه ب 500,000. دونك دوكو لا كونكورونس elle n'est pas du tout sur la même balance ما كانش du tout لا كونكورونس راه باينه الناس تمشي لحاجه اللي مخدومه رخيصه. دونك لي جون ساكريفي لا كاليتي على لو بري اي دوكو هاد الصنايعيه حتى هما اللي بقاو راهم كما نقولوا راهم سوبرفيزيون راهم غير شويه هكذا يحاولوا بالشي اللي كاين راهم يعيشوا راسهم باسكو الصنايعي تاني كيلا بوزون دارجون باش يعيش وباش ياكل ويوكل ولادو. دونك ابوبري عاوتاني كيقول لك au cours du 15e siècle il y avait à peu près 2000 marchands اللي كانوا تماك في تلمسان انستالي في القيساريه اللي كانوا يبيعوا ويشريوا سيتادير يبيعوا ويشريوا كانوا يبيعوا تانيك الخدمه ولا المنتوج ولا لي برودوي اللي كانوا يخدموهم في تلمسان. دونك 4000 في ال 14e سيكل 2000 مارشون في ال 15e سيكل في القيساريه اللي كانوا يبيعوا ويشريوا هادو 2000 انتراموروس سيتادير غير في وسط السونتر فيل تاع تلمسان. عاود لي زارتيزون تاع الحياكه لي تيسخون ولاو à peu près 500 500 ولاو 44 début 20e siècle واليوم بقاو une dizaine. Donc la question اليوم qui se pose c'est que شكون اللي راه عاقل فارح لو ميد ان تلمسان. ميد ان تلمسان حاجه مخدومه فابريكا تلمسان فارهه. اليوم لو كان حتى تمشيو دون دي ماغازان تاع هذوك لي زوبجي تراديسيونيل اي تو تشوفوهم ما كانش نيا با دو ميد ان تلمسان. كلشي مخدوم في الشينوا كلشي مخدوم في الهند كلشي مخدوم في مصر. دوك حاجه مخدومه الانسان حتى ان توريست بور accueillir un touriste fièrement بلي برودوي تاع المدينه نتاعك كي يرفد حل حاجه ويقلبها يشوف ميد ان انديا يكره يقول لك سي اون فيل توريستيك سي اون فيل traditionnaliste authentique بلا اكسيتيرا. بالتالي ما عندهمش حتى لي برودوي فراهم. دوك دوكو ما كانش شغل ليماج تاع تلمسان ني با ne suit pas ما تتبعش ليستوار نتاعها. علاش؟ باسكو كاين نقائص كاين بوكو دو تهميش تاع هاد الصنايعيه والحرفه اللي بقات ما راهاش توكل. دوك الناس كامل تهرب والناس اليوم تحب الخدمه في لي بيرو تحب الخدمه اللي ماشي اللي ما تعبش عليها تحب الخدمه في لي زورديناتور وتحب الخدمه تاع الكرسي بلوتو كو الخدمه تاع اللي واقف والدراز والحياكه والفيل دور اكسيتيرا اكسيتيرا. دونك فوالا دونك اسكو فراهم هادو الصنايعيه. دونك هاد الصنايعيه اللي كانوا يخدموا كانوا يعملوا لي بال شوز في تلمسان ما بقاوش باقيين جو نو بونس با. وهادو لي زوبجي ارتيزانو هادو لي شيدوفر اللي كانت تلمسان تفخر بهم حتى لي برودوي تاع بكري ما بقاوش. سيتادير حتى لي فامي اكسيتيرا نو كونسيرف بلو سا راهم يرميوهم وراهم شغل هاد لي شوز اونتيك تاع تلمسان ne sont plus intéressantes. حتى واحد ما راه يحوس عليهم حتى واحد ما راه يسيي لي ريستوري ولا راه يسيي دو لي بريزيرفي ولا راه يسيي دو لي ترانسميتر de génération en génération. Tout ce qu'ils transmettent, c'est évidemment le dhab, parce que le dhab, il a une valeur marchande beaucoup plus intéressante à la tapé ou la halksa ou la halblera ou la hasibha. Donc il faut absolument, il est très urgent pour que l'État ou là pour que les gens ou là pour que les familles ou là pour que les artisans les le savoir-faire
de s'investir personnellement d'un point de vue personnel. Il faut qu'ils s'investissent par eux-mêmes déjà. وثاني qu'il faut que الدولة تعاونهم وتعاونهم non seulement ماشي غير قضية تاع دراهم non mais ثاني elle leur ouvre la possibilité تاع les exportations, elle leur ouvre la possibilité تاع les expositions, elle ouvre la possibilité de faire des compétitions, créer هذاك التنافس هكذا لا ولايه تاع تلمسان مع تاع وهران مع تاع بجايه اكسيتيرا. دونك الناس كان il faut une dynamique, il faut une nouvelle dynamique parce que le tourisme والله le tourisme ne passe pas que par les beaux hôtels ou là non le tourisme passe avant tout par هاد الصناعيه وهاد الحرفيون. واليوم المغاربه والتوانسه غير ماشي خير منا، ما يفهموش خير منا، ما عندهمش الصنعه خير من تاعنا نو سي جوست هما حاولوا على الصنعه نتاعهم وحنا سمحنا فيها au cours des années 70. Donc le métier traditionnel ou l'artisanat traditionnel تبدل au cours du temps évidemment. تانيك l'artisanat كان يتطور، c'est pas les mêmes machines, c'est pas les mêmes techniques, c'est pas les mêmes outils, c'est pas la matière première ماشي كيف كيف. Donc كان لازم حتى l'artisanat il faut qu'il y ait تكوين، il faut qu'il y ait une formation pour mieux intégrer les nouvelles technologies parce que تانيك اليوم كاين l'impression 3D كاين l'informatique etc. مانيش نقول لكم بلي هاد الصوالح لازم يدخلوا لازم يبدلوا entièrement l'artisanat تاع التلمسان non بصح on peut les apprivoiser, on peut نستعملوهم par exemple pour faire des dessins ولا هكذا ومن بعد الصنايعي بيدو يخدم les dessins pour faire des mesures وعاود الصنايعي هو il complète ça à la main etc. Là on peut parler d'un artisanat semi-industriel ou la semi-technique ou la semi-moderne اللي فيه داخل هكذا les instruments les nouvelles technologies تاع اليوم اللي راهم عندنا. Donc la communauté تاع تلمسان donc تحتاج on est obligé l'image تاع تلمسان اللي obligé باش تستعمل باش تطور هاد الصناعه اليوم باسكو كما قلت لكم لو توريزم ماشي غير المنصوره والمشوار نو ça fait plaisir تاني كي نهودوا الحلقه القيساريه ونشوفوا لي برودوي تاع تلمسان ينباعوا تماك ماشي نشوفوا ليماجين من الترك ومن سوريا وكذا وكذا نو لازم نصيبوا الصنعه تاع تلمسان محطوطه تماك لا بوتري دو تو. وهاد الصوالح كامل سي دو لور والله لا سي دو لور يدخلوا الذهب يدخل لنا لي كاس تاع لا ولايه ولي كاس تاع ليطا وكان جينا نفهموا كيفاش نحافظوا عليها. Donc bien que فرنسا تانيك جات nous a colonisé mais فرنسا هي حتى هي elle a compris باللي هاد l'artisanat تاع تلمسان ولا l'artisanat في الجيري كامل il fallait l'utiliser, il fallait l'exploiter. Donc فرنسا جابت لي ماشين etc. mais بصح toujours est-il كانت تدعم هذوك لي زارتيزون كانت تعبيهم تاني في لي زيكسبوزيسيون يونيفرسال وكانوا لي برودوي تاع تلمسان كانوا يمشيو ils ont eu énormément de prix, ils étaient très bien appréciés partout كانوا ينباعوا في فرنسا. وتاني التوريست لو فرونسي تاع لا ميتروبول كي كان يجي لالجيري كان يمشي كان يعبي معاه القرده تاع الطابي كان يعبي معاه الكسا كان يعبي معاه البرنوس حل الجلابه ايتو. دونك كامل هادشي il faisait progresser développer le commerce ou l'artisanat local في تلمسان. وكي نهضر على تلمسان évidemment نهضر aussi على les autres régions. Donc c'est le cas تاع par exemple كنا نصيبو وقت الدولة الزيانية كنا نصيبو دي كارتيer entièrement spécialisés كان عندهم دي كارتيer spécialisés في تاع l'artisanat. نعطيكم مثلا حي الفخارين لي بوتي وراكم تعرفوه هذوك لي بوتي كان عندهم فخارين كان عندهم ان كارتيer يخدموا فيه غير لا بوتري. هذه نهضر على غير تلمسان ما نهضرش على لا بوتري تاع ندروما وتاع مسيردا اللي تانيك اون اوتر تيب تاع لا بوتري اكسيتيرا نو حنا نهضر غير على تلمسان. تانيك عندك تاع بارفوا يقول لك اللي كانوا يخدموا القرمود بروبابلومون اكوتي دو هذيك الباب اللي يسموه باب القرمادين بوتيتر سي با سور مي القصارين لي بلونشيسور قصارين راكم تعرفوا راه كاين حتى حلباصه مشيت لاكادير كانوا تما كيعملوا لي بلونشيسور د لالين تاع البرانس. j'ai tout un livre على هاد لا تكنيك اللي كانوا يخدموها تما في تلمسان. لي كوردونيي كانوا يخدموا الصبابط يخدموا البلاغي يخدموا تانيك السروج يخدموا الشواري هذوك اللي عملوهم لا فانغي كانوا يخدموا الصبابط هذوك تاع الحلفه اكسيتيرا النعاين تاع الحلفه. عندك المعصره درب الصبانين
اللي كانوا يخدموا الصابون البلدي كما يقولوا اليوم. كانوا تاني الصباغين، الحمام الصباغين، بان دي تينتوري. ديجا هادوك لي تينتوري سي توت ان ار، سي توت اون تكنيك pour trouver les bonnes, les tanneurs pour trouver les bonnes couleurs, faire la bonne technique pour que le cuir كان يقبض فيه les couleurs. المعسرة، الويلغي، كانوا يخدموا تاني يعصروا كل شيء كامل، كانوا يعصروا الزيتون اكسيتيرا. عندك لي بابوشي الخرازون، هادوك اللي كانوا يخدموا تانيك لي بابوش البلاغي كما قلت لكم. وكان كاين بليزيور تيب، كانوا يعطيك كاين باغ اكزومبل لي بابوش البلاغي كان يجي بلات ما فيهاش البغودري، هادي ديسيني للناس اللي على الاكستيريور دو لا فيل. وكان عندهم تانيك اللي فيهم لا بغودري، هادوك ديستيني للناس اللي مساكنين في تلمسان. وكان عندهم تانيك وحده كاين اللي فيها لا بغودري تو لو لون تاع البليغه بالفيل دور، ستادير بالفتله. وهذيك التي ديستيني للنساء اللي كانوا يلبسوهم في السابع، ولا يلبسوهم في الطهاره، ولا يلبسوهم نهار المغياج. هذوك اللي نشوفوهم تانيك صباط المجبود، كاين النساء كان عندهم صباط المجبود مخدوم بلا فيل دور، شكون اللي راه يخدموا اليوم. عاد عندك لي مولان، لي مولان دونك لي مولان كانوا يطحنوا كلشي، يطحنوا القمح الشعير اكسيتيرا. دونك هادو تانيك سيتي دي زارتيزون. راس السارة ايفيدامون لا رويال تاع لي لورفيفوري تاع اللي يبيعوا الذهب اكسيتيرا. وكان عندهم امين الصياغين، وكان عندهم لو بوانسون تاعهم تاع تلمسان، فيها تلمسان سوق الغزل ايفيدامون تاع لو تكستيل اي لا لان اللي كانوا ينساو. هذا سيتي سوفون هادو لي سوق هذا لي ميتي كي سون ان بو ماشي ديفيسيل، مي كاين سيغتان ميتي تي ديستيني للنساء باسكو سان دومون النساء ما كانوش يحتاجوا يخرجوا من الدار ويمشيو دون دي الحوانت بور فيغ سا. وكاين حالي ميتي اللي كانوا ديستيني للرجال، باسكو الرجال هما اللي كوما لا بغودغي، ماشي النساء اللي كانوا في تلمسان يعملوها، نو سي كانوا الرجال هما اللي كانوا يعملوا لا بغودغي. وكان تشوفوا هكذا المعلم نتاعهم في وسطهم. نعطيكم ان اكزومبل تاع بغودور تري كوني في تلمسان، كان كيسبو السي حفاف. هذا السي حفاف عندي اون فوتو تاعو 1925 اي سيتي توت اون فيرتي بور لوي ديكسبوزي لي برودوي نتاعو هكذا في لي زيكسبوزيسيون يونيفرسال ولا لي زيكسبوزيسيون في تلمسان اي تو. ولي زيلاف نتاعو اوتور تشوفهم هكذا يخدموا بالفيل دور والبرا في يديهم اي تو. دونك هادو سيتي دي غارسون، سيتي دي زوم اللي كانوا يخدموا هاد الحرفه. والنساء هادوك اللي موداست ومساكن، هادوك ايفيدامون كانوا يعملوا سوفون لا لان، وكانوا يخدموها ويعبيوها لسوق الغزل ويبيعوها ايفيدامون تماك مجيه القيساريه اللي تعرفوها، اللي اليوم راها الجوطيه وراهم يبيعوا فيها الصوالح المخونين ايتو. عاد عندك الدرب تاع وهذا في سوق الغزال، هذيك الصوف دوك كانوا يخدموها بوربح الحنابل. دونك توت اون لي طابي، توت اون اندستري ديغيغ هذا لوتيليزاسيون تاع هذا لا لان. وما كانوش غير في تلمسان، باسكو كانوا تاني بني سنوس، الطابي تاع بني سنوس كان معروف. كانوا شاك سيمان كانوا يطلعوا التلمسانيين، كانوا يمشيو لبني سنوس، كانوا يبيعوا ويشريو المارشوندي في لي تيسو، مارشوندي سورتو في لي طابي تاع بني سنوس كان معروف. وبني سنوس كانوا يجيو تاني لتلمسان، وكان عندهم نوتا، كان عندهم فندق معروف تاع بني سنوس، وكانوا يبيعوا فيه على الانتيريور، كانوا يبيعوا فيه لي طابي تاع تلمسان. تصيبوها لي طابي تاعهم، تصيبوها الدرب سي لا رو برولونجي، لا رو باس برولونجي، ما جا من جهه كي تجيو هادو القيساريه. لا بروميير اغوش عندها داك الجامع تاع سيدي البناء، راه كاين تماك فندق راه محلول، وكي تدخلوا دوك تشوفوا كاين بزاف الحوانت. هذاك هو سيتي الفندق ولا لوتيل ولا لا ريزيدونس تاع بني سنوس كي كانوا يجيو يبيعوا ويشريو. كاين الحدادين، البناء لي ماسون، كاين تاني اللي يعملوا الزليج، كاين كلشي. ليافي تو تلمسان سيتي كوما اون فورميليا، كان كلشي كان يبوجي، كان اون ديغي سيتي اون روش دابي هكذا، كل واحد يتحرك، وكانت عنده النشاط والحركه والبيع والشراء. مي مالوغوزمون هاد الصوالح ما بقاوش، اون ديسبارو مع مواليهم. الوغ دونك جو كونتينيو تانيك في التالي ان شاء الله في هاد لا فيديو. دوك نعطيكم اون بوتيت حال تيموانياج تاع ان امريكان en 1900 fin 19e سيكل اللي كان جا لتلمسان ويهضر على الصنعه تاع تلمسان، باش تشوف بلي ما كانوش غير لي فرونسي، مي كاين دي زاميريكان كانوا يجيو لتلمسان ويزابريسي هاد الخدمه تاع تلمسان. الوغ
دونك بكري هادو لي كوردونيي لي بابوشي وهادو لي طانور ولي طونليي وهادو الحدادين كانوا كما نقولوا كان عندهم كما قلت لكم لو ميور لا ميور فاسون دو بريزيرفي ان ميتي ولا اون تراديسيون سي دو لا ترونسميت. دونك كانوا يجيبوا الدراري الاولاد كامل لي زونفون بكري كامل كانوا يخدموا في الدرات. هذه سي كما نقولوا سي كالكو شوز دو سي ناتورال سي اوتوماتيك. عندك ولد بالسيف تحطوه عند المعلم باش يتعلم الدراج ويتعلم يخدم الحنابل والبوره بحال اكسيتيرا والبطانيه ولي كوفرتور. دونك سا سي كومون نقولوا سي ان باساج اوبليغاتوار بور تو لي زونفون تاع التلمسانيه. كان بكري كانوا يقولوا صاحب صنعه صاحب قلعه، صاحب صنعه صاحب قلعه كي فو دير celui qui possède un métier possède une forteresse. صاحب صنعه صاحب قلعه. ولا كانوا باغ اكزومبل يقولوا يعطيك ان كونساي يقول لك صنعة بوك لا يغلبوك، صنعة بوك لا يغلبوك qui veut dire prends le métier de ton père si tu ne veux pas être vaincu dans la vie. عاود durant بزاف ما نهضروش على حالي بيريود اللي وقعوا في لو موند كما باغ اكزومبل لا كريز ايكونوميك لا كريز مونديال تاع 1929 بصح هذا الشيء اثر في التلمسان ولا بوندون لو les guerres, les grandes guerres, la première et la deuxième guerre, بصح هذاك الشيء اثر بزاف في الارتيزانات تاع التلمسان. دونك نبدا لكم ب 1929 l'artisanat وقت 1929 c'est-à-dire que pendant la crise économique mondiale يقول لك بلي سيتي تري ديفيسيل وكانوا الناس بالسيف كانوا يبيعوا ويشريوا ما كانش عندهم المدخول بزاف حتى اللي كانوا يقولوا كانت الميزيريا الشوابن كيتسقزاو داك الشوابن لي زونسيان يقول لك كانت الميزيريا تقطع المسمار tellement شوف l'expression qu'il utilisait بكري جدودنا pour désigner la misère dans laquelle il vivait يقول لك كانت الميزيريا تقطع المسمار c'est-à-dire كانت la misère était tellement grande que la rouille érodait les clous. ولا يقول لك دراز ولا خراز ولا حرفة قهواجي، دراز ولا خراز ولا حرفة قهواجي tellement ما بقاش الخدمة. c'est-à-dire il pouvait faire ce qu'il veut, ce qu'il y avait comme travail à cette période. Ce qui veut dire un tisserand ou réparateur de chaussures ou garçon de café. هذاك الصنايعي ولات tellement la situation était compliquée pour lui حتى il était prêt à abandonner الحرفة نتاعو juste pour qu'il puisse trouver un travail باش يوكل الفاميليا نتاعو. عاود كي ما بقاش تانيك الخدمه وما بقاش المدخول ما بقاوش لي برودوي بوندون هاد لا بيريود 1929 كانوا يقولوا كثير الصنعه بلا صنعه، كثير الصنعه بلا صنعه qui veut dire celui qui a plusieurs métiers n'a pas de métier. Donc هاد l'expression elle est à peu près elle correspond à celle qu'on dit en français 1000 métiers 1000 misères. Donc كثير الصنعه بلا صنعه 1000 métiers 1000 misères. عاود تانيك التلمسانيين هما عندهم حشويه تاع لا فيغتي سورتو هاد الصناعيه تاع بكري كان عندهم حشويه تاع الفيغتي ويقول لك فوت على عدوك جيعان وما تفوت عليه عريان. وهذا راكم تعرفوه qui veut dire passe devant ton voisin le ventre vide mais ne passe pas devant lui mal habillé. Donc هذه c'est que on peut camoufler la faim نقدروا نخبيو الجوع باسكو سي على الانتيريور بصح اللبسه لازم تفوت على جارك بيان ابيي باش ما يهدرش فيك وما يستشفاش فيك باسكو لا ميزير ولا لا بوفرتي في تلمسان était considéré comme honteux une maladie honteuse حشومه عيب تجي فايت على حل واحد وتينا ما لابسش بزاف. وسا سا في بارتي évidemment de la tradition effectivement de la tradition تاع التلمسانيين. عاود تاني qu'il y avait après la deuxième guerre mondiale donc نقسلهم هاد الصنايعيه كامل فرنسا كانت تخدمهم فاش تخدمهم ما تخدمهمش باش يخدموا لي برودوي artisanaux non باش كتخدمهم باش يعملوا باغ اكزومبل لي تونو ميليتير الخيم ميتو. دونك فرنسا les a utilisés pour subvenir aux besoins تاع les gens اللي كانوا في لو فرون اللي كانوا يمشيو يحاربوا مع فرنسا ايتو. دونك كانوا يعملوا لي زونيفورم كانوا يعملوا تاني لي باش تاع لي جيب هادوك دونك كانوا يعملوهم. دونك دوكو هاد الصناعي ils ont perdu un peu de leur prestige ils ont perdu un peu ou là ils ont été réorientés vers un métier qui n'était pas le leur évidemment. عاود كي كانوا يخدموا بكري هكذا كيدخل حل الميتي تاع كيدخل حل الحانوت اللي فيه الصنايعيه ايتو تحسب راك دون اون سي توت
c'est une atmosphère formidable magnifique كيتشم هذيك الريحه تاع لي برودوي تشوف هكذا لي زوتي وتشوف اليد تاع الصنايعي تخدم ميتو وكامل بيناتهم كي فورم اون ايكيب سي توت اون c'est toute une aventure, c'est magique. وكانوا يهضروا des fois كانت عندهم هكذا ils ont développé هكذا حالي بوام وحالي بويزي وحالي فراز شابين اللي pour se donner du courage ولا باش هكذا يكبروا بالمعلم نتاعهم يدو. كانوا يقولوا بكري هاد الصنايعي يقول لك كي كانوا يخدموا هاد لي طرافو كوليكتيف يقول لك كيس على كيس الله يرحم مولاي دريس يا بن دريس بن عبد الله الشريف الكامل. Donc, kiss à la kiss qui veut dire bourse pleine sur bourse, que Dieu bénisse Moulay Idriss, oh Ben Driss, oh Ben Abdallah, le noble, le parfait. ولا يقول لك لف وربي يخلف وعقل الشيطان يتلف. لف وربي يخلف وعقل الشيطان يتلف qui veut dire on roule la chaîne, le tissage, et Dieu répare, il remplace, et l'esprit du Satan s'égare. يقول لك محكة على محكة الله يعبينا المكة محكة على محكة الله يعبينا المكة qui veut dire frottoir, c'est le grattoir اللي كانوا يحكوا به sur frottoir que Dieu nous amène à la Mecque. عاد يقول لك فليس على فليس الله يعمر حل كويس qui veut dire piécette sur piécette que Dieu remplisse la caissette. ولا يقول لك الصلاة على النبي الفضل ضرب الشيطان بالرطل. الصلاة على النبي الفضل ضرب الشيطان بالرطل qui veut dire la prière sur le prophète sallallahu alayhi wa sallam est la meilleure et la pie de Satan avec le poids d'une livre. وتانيك عاود الدار في قلب الدار والدالية مغروسة الله يعطي المعلميه حل عروسة. الدار في قلب الدار والدالية مغروسة الله يعطي المعلميه حل عروسة qui veut dire une maison à l'intérieur d'une maison où la vigne est plantée que Dieu donne à mon maître une épouse. عاود عويد على عويد الله يعطي لصانعي حل وليد. عويد على عويد الله يعطي لصانعي حل عويد qui veut dire bâtonnet sur bâtonnet que Dieu donne à mon maître ouvrier un garçonnet. Voilà. Donc c'est très beau, c'est magnifique. عجبوني بزاف كان بزاف je les ai cités في mon livre. Si vous avez la chance نذكركم essayez d'avoir mon livre parce qu'il y a beaucoup de choses que j'ai conservées في الكتاب نتاعي. C'était la mission, c'était ça, c'est de préserver les paroles, les belles paroles اللي كانوا يهضروها بكري الصنايعيه تاع التلمسان. Donc la décadence تاع هاد la dégradation تاع هاد الحرفات تاع التلمسان بدات à peu près في les années 70. Donc moi comme donc Tlemcen elle avait des produits très connus ou réputés. Le made in Tlemcen il était recherché. ابو يعقوب السلطان الماريني ما كان يلبس غير من الصوف تاع تلمسان. وكانت كاينه اون فامي لا فامي تاع النجار هما اللي زيتي كان عندهم دو زاتولي في تلمسان هما كانوا عندهم كما نقولوا هما اللي دوميني هاد لا فامي دوميني لا فابريكاسيون ولا لو تيساج تاع لا لين وقت لي زيانيت. تاني دوك نعطيكم دو quelques témoignages تاع les grands historiens ولا les chroniqueurs اللي كتبوا على تلمسان. يقول لك ابن زنبل يكتب على تلمسان يقول لك la laine et on en tire toutes sortes de produits. يهضر لك على la laine كان زعما الصوف تاع تلمسان كانوا يخدموا بها tout ce qu'on veut من la laine. عاود مرمول l'espagnol يكتب les artisans تاع تلمسان sont de gens simples et doux qui se piquent à travailler poliment et de faire des ouvrages achevés. Il se fait là à Tlemcen des kazaks, des riches tapés, des CS et des mantes fines, et il en trouve qui pèsent 2 pas 10 onces. C'est-à-dire كانوا يعملوا هكذا كما نقولوا حال قطنيات خفاف هذوك الحنابل زافي اون سبيسيفيسيتي في تلمسان كانوا يخدموا قطنيات très très légère وكانت تسخن باسكو كانوا يعملوها évidemment بالصوف. عاود غرانيي هذا au 17e siècle يكتب يقول لك les tisserands تاع تلمسان sont les habitants تاع تلمسان sont presque tous des tisserands et teinturiers. 17e siècle اللي يقول لك les habitants تاع تلمسان sont tous presque tous pardon des tisserands et teinturiers. عاود jusqu'au bout de la conquête française, c'est-à-dire 1849. Un chroniqueur يكتب la ville faisait venir du sud 5000 toisons annuellement entretenues pour le lavage
4 grands lavoirs, sans compter plusieurs bassins particuliers. C'est-à-dire que Tlemcen كان فيها les bassins بزاف اللي كانوا يغسلوا فيهم, sauf كانوا يغسلوا فيهم pour يعملوا la teinture في le cuir. عاود يقول لك بلي il semble bien que depuis le XVIe siècle, le tissage dispute la première place au commerce le commerce dans l'organisation de la vie économique et de la cité de Tlemcen. Mais petit à petit, il y avait un circuit relais dans un échange méditerranéen avec le Soudan occidental. Évidemment, donc il y a une خدمة soit في Tlemcen, soit soit يمشيو l'Europe, le fort l'Andalousie, France, l'Italie, etc. ولا كانوا يهودوا تانيك بلاد السودان اللي راكم تعرفوها. ماشي السودان هذيك le pays Soudan, non. Les historiens ils ont décidé ils ont établi le Soudan, c'est كي تبدا الصحراء تاع الجيري ولا كامل لو ساحل هذاك الجيريان هذاك الساحل لو ساحل هذاك يسميوه بلاد السودان بكري. الوغ دونك كاين مثلا نعطيكم لي زيكسبورطاسيون لي زيكسبورطاسيون تاع اللي كانت تلمسان تعملهم اللي كانوا يمشيو dans ces pays. Par exemple, au début des années 70, ils exportaient le tissu qu'ils exportaient 800 000 mètres vers l'Europe. C'est-à-dire le tissu 800 000 mètres tissu تاع الحياكة كانوا ils exportaient 800 000 mètres vers l'Europe. Donc واش مصرا لها هذا ولا برودكسيون La production elle a connu une évolution entre 1962 حتى 1973 عاود طاحت en 1974. 1974 c'est-à-dire à peu près la crise هذيك اللي وقعت ولا le choc pétrolier. هذا علاش خرج المينيستر وقال لنا في les années 70 قال لنا بلي on a du pétrole, on n'a pas besoin de tapis. Il a dit ça, le ministre à l'époque, en 1974, qui جاو يهضروا له على l'artisanat باش ينشطوا ويحركوا وقت la crise économique. قال لهم on a du pétrole, on n'a pas besoin de tapis. Et malheureusement, c'est à partir de là que la décadence ou la dégradation de le métier a commencé. يقول لك, par exemple, نعطيكم d'autres statistiques. La production de tapis était de l'ordre de 102 476 mètres carrés en 1963. En 20 ans après, à 1000 mètres carrés, en 1987, il y avait 309 mètres carrés. Vous vous rendez compte, où il y a 102 467, il y a 309 mètres carrés. Il y a pratiquement 3 fois. Le ministre, une fois qu'il a eu le tapis, devant des revendications formulées par les professionnels de tapis qui réclamaient des allègements fiscaux, non, on n'a pas besoin de tapis, on a besoin plutôt du pétrole, où ça nous suffit. Donc du coup, la plupart des chefs, les artisans et tout, مشاو المغرب ولا مشاو لتونس وقعدوا يخدموا حرفتهم تما ولا سمحوا في خدمتهم tout simplement, ou du coup Tlemcen طاحت. Alors, باش تاني هاد les métiers ou هاد الصنعة pour qu'elles puissent subsister pardon, et تاني perdurer في le temps, لازم 3 choses. Premièrement, l'apprentissage du métier, l'accès au secret du métier et l'innovation. Parce que ما تقدرش تخدم غير فحال le produit le même, parce que tôt ou tard avec le produit ou les démodé, donc لازم تاني تجدد. Donc l'apprentissage تعلم تانيك لي سكري يعطيك الحرفه هذوك لي سكري اللي ما تصيبهم الاسرار تاع المهنه نتاعك اللي ما تصيبها غير عند المعلم اللي هو ورثها على جدودو اكسيتيرا. Et à la fin تانيك évidemment l'innovation كما قلت لكم au début لازم un peu de l'informatique les nouvelles technologies puissent jouer le rôle هنا. Alors donc حبيت نعطيكم avant de conclure حبيت نعطيكم هذاك l'extrait تاع هذاك l'américain اللي جا لتلمسان. هذا c'est un article اللي فتو le journal le New York Times. Il date de 1907 exactement. Je l'ai traduit en français. يهضر على المضل هذاك الشابو تاع تلمسان اللي تعرفوه. المضل هذاك كان يسوى $8 US كان يسوى en 1907. Vous vous rendez compte, ça veut dire c'est le prix تاع en termes par rapport اليوم تقريبا هذاك المضل كان يسوى 4 ملايين تقريبا à peu près 40 000 دينار.
$8 à l'époque par rapport au niveau de vie etc. c'est l'équivalent de 4 ملايين. حتى l'américain lui-même وصابو غالي comme je vais le citer. Donc هنا دوك نهضر لكم على l'article ولازم donc il est en anglais, vous pouvez le traduire en français. C'est un extrait de 1907. يقول لك هذا هو راه ماشي يكتب يقول لك mais permettez-moi de décrire Tlemcen aujourd'hui. Un chien vivant vaut mieux qu'un lion mort. Et l'Algérie du présent est plus intéressante que celle des siècles morts du passé. J'aime le swing de cette colonie française, l'air désinvolte des habitants dans leurs pantalons rouges, leurs vestes courtes et leurs hauts chapeaux en rouge sang. La marche majestueuse des Arabes chaussant aux pieds des pantoufles à travers les rues et surtout leurs longues robes qui veut dire le barnous et les hauts chapeaux, le mdal, que certains messieurs natifs de Tlemcen portaient. Nous pensons que $5 c'est trop pour acheter un chapeau et $8 pour un chapeau noir en soie, mais les hommes de Tlemcen payent même si c'est cher pour ces chapeaux en paille. Leurs chapeaux sont cependant magnifiques au-delà de la description et mesurent de 12 à 8 pouces au-dessus de la couronne de la tête. Ils sont finement faits de paille comme ceux qui sont fabriqués par les femmes au Panama et proposés à plusieurs couleurs. Les pourtours sont couverts de broderies de soie et se prolongent jusqu'à 6 pouces autour du chapeau. Ces chapeaux sont assez larges pour être portés avec de grands turbans. Ils sont aussi si grands que je pouvais même mettre un sur mon casque en liège pendant que ma photo a été prise avec mon guide Mustafa debout à côté de moi. L'une des principales industries et la plus florissante à Tlemcen est la fabrication de ces chapeaux. La ville est un centre industriel. Les natifs, je veux dire les berbères et les Maures, semblent tous engagés dans la fabrication d'un modèle de ce chapeau chez eux. Je suis parti sur une ruelle bordée de petites boutiques éclairées sûrement par de portes et devant et par de portes de devant, où j'ai vu des hommes et des garçons tissent des vêtements, brodent des casquettes pour les femmes, il veut dire chéchia, et les chapeaux pour les hommes. De plus, ils cousent des pantoufles et des chaussures et travaillent aussi dans divers autres métiers du pays. Donc voilà, هذا c'est un américain جا وراه يهضر على تلمسان و 1907 ويهضر على الصنايعيه اللي كانوا قابضين الكوميرس بكري ولا يقول لك بلي لاندستري تاع هذا الوقت كان هذاك الوقت 1907 كانت مركزه بزاف على المظل والناس ميم سي لو شابو يكوتا 5 ولا $8 بلا سوا مي كانت الناس التلمسانيين كانوا يشريو دونك صافدير بلي حاجه كانت عندهم تري بريسيوس وكانوا يصرفوا عليها ويخسروا عليها الدراهم. Évidemment. Donc voilà, donc j'ai terminé ma San'a, j'espère que ça vous a plu. En tout cas, j'ai trouvé que avec les paroles, j'ai trouvé l'histoire de l'artiste. C'est sûr que ça me fait du mal. Je suis déçu quand je lis parfois des témoignages ou là, quand je lis des récits de l'artisanat de Tlemcen. Mais j'espère que ça changera. Je garde toujours espoir et je reste optimiste. Inch'Allah, les générations futures, pour qu'elles puissent reprendre le flambeau et ils vont faire renaître l'industrie de Tlemcen. Les canettes, elles faisaient le cachet de Tlemcen, le fait à Tlemcen, le fabriquer à Tlemcen, faisait la fierté de la ville. Donc barakallahu fikum, shukran, ونقول لكم سمحوا لي غلا طولت عليكم ونقول لكم ان شاء الله à la semaine prochaine في الامان بقى على خير. شكرا.